دوریوں اور رنجشوں کو کم کرنے کے لیے اور گوادر کے مسائل کو مشترکہ طور پر حل کرنے کے لیے، اس مقصد کے لیے یکجا ہوئے ہیں، تاکہ ہم آپس میں شیر و شکر ہو کر اپنے علاقے کے عوام کی خدمت کریں۔ دروت و دراہ باتے گلیں چاروک و گوشداروکاں، ہر کجا ء وش و سلامت باتے۔ بلوچستان حق دو تحریک ء سروک واجہ مولانا ہدایت الرحمان ء گوشگ انت کہ مرچی چار پارٹی ء اتحاد کتگ، بلے من گوشاں چار نہ 12 پارٹی اتحاد بکنت، بلے اے رندی گوادر ء لس مھلوک اشاں سوبمندی ء نیلیتیں۔ ایکا وھدیں ایم پی اے، ایم این ایز بیتگاں، زاناں اشاں کجام زھم جتگ کہ نی جننتیں۔ آ دگہ چی گوشی بیا چارنے اے ویڈیو، ویڈیو چارگا چی پیسر اے ویڈیو لائک، مئے چینل ء سبسکرائب الم بکنے۔ سلامت باتے۔ چار پارٹی یک جاگہ ء، بلے انشاءاللہ منا خدا ء نصرت ء یقین ہے۔ 12 پارٹی یک جاگہ بے، گوادر ء غیرت مند عوام شمارا گٹر ء پٹی نی پیش داری۔ مئے دوستاں گوں اتحاد نہ کنے، مئے دوستاں گوں اتحاد نہ کنے۔ ہما دز کہ ملا فاضل چوک ء گٹر ء باؤک، ہمے دزیں پارٹیاں گوادر ٹاؤن تباہ، ضلع گوادر تباہ، پورے نظام تباہ، ہمے ٹھیکیدار، ہمے دز، ہمے ڈاکواں مرچی یک جاگہ ء مئے خلاف، انشاءاللہ ما ایشاں گوں یک کونسلری اتحاد بھی نہ کناں۔ یک کونسلری اتحاد بھی نہ کناں۔ تو کونسلر ناجائزیں دولت تئی کرایا۔ کمو شرم بکنے، شمارا کمو شرم ببیت، فاضل چوک ء حال ہے۔ ہمیں دزیں لیڈراں بیارے، گلاسے گلاسی توکا مان کنے سنا بوارے نے۔ اشانا گپ جنگ ء کمو حیا ہے کہ گوادر ء مشہوریں جاگہ ملا فاضل چوک، ادا دکاندار پریشان، ادا مسافر پریشان، ادا نمازی پریشان، ادا راہگزر پریشان، ادا معتبر پریشان، ادا ہر گاڑی والا پریشان کہ فاضل چوک مشہوریں جاگہ، ادا مردم چتو بہ چکری۔ ایم پی اے حمل تو کمو شرم بکن۔ تے لیڈر کمو شرم بکنے کہ ما ادا، ما دیمتر، ما ایم پی اے بیتگے زام نہ جتا، ما ایم این اے بیتگے زام نہ جتا، ما ادا وزیر بیتگے زام نہ جتا۔ ادا بلدیہ شمے دستا بیتا، بلدیہ شمے دستا بیتا، ماہے 20 20 لکھ کے جھاڑو شما خرچ کتا، گٹر بند نبی بلے۔ بلدیہ شما تباہ کو، گوادر شما تباہ کو، پورے نظام شما تباہ کتا۔ مرچی ما شما فاضل چوک ء دورہ کنیں کہ حمل کلمتی ٹولہ، حمل کلمتی ٹولہ اگر کارکردگیا یکے زانگ لوٹی، فاضل چوک ء دورہ ء بکن۔